ሰላም ክቡራት ኣሕዋትን ኣሓትን እንኳዕ ብድሓን ናብዚ መንፈሳዊ ቻናል መጻኹም ብምልጃ ንዝብልዎ ንዝቀርጽዎ ሰባት ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ በአማላድነት ዘይኮነ አዲሕንናስ በቤዛነት በደሙ ይድሕንና ለሚኑ ዘይኮነ አዲሕንናስ ደሙ አብሲሱ ስጉ ቆሪሱ ያድሕንና ብጣዕሚ ክንፈልጦ ዝግበአና ነገር ማለት እዩ بقالات شنجلا وي بزخونة بستفلالو قالات تحواويسهم زي كونو قريبهم اتي لمنا قريبو زي كونتي ناي ود سب حاتيات تدمسيسوسي دم فسيسليو سغون تقوريسليو مالتي سلازي اتي اماناوي زخونة ناي كريستوس سغان دمن حدا غيزين موداتان زقربه ايو كمتي ناي بولي كيدان حلافي وي ببغيزيو ببعمت زقرب ايكونن كأوخاء كم تناي بولي كيدان بزحات أكلات مسواتي زقبل مسوات مغرب عير ليون مسوات مغربي مسوات تقبالي بعلو قويتنا من حيثنا يسوع كريستوس كبرن مسجانان نعو يخون كاو أب حدوش كيدان دما أب حدوش كيدان بتلي بزح مكر خار زيد ليو قويتنا من حيثنا يسوع كريستوس قال نقال زمسكرو بعلو زجمرو خا بزح نجر أب حدوش كنا نكرر خلنا قويتنا من حيثنا يسوع كريستوس أبزح نجر بزيك حتات يلوم أبوتات يقول يوحنا أفورك قالت كله أتي بتلاقي أب سلسلة ميتين عشرة شمونتن حيمانة أبو متحف كنر خلنا بزيك حتات أتي ودسب كجبر زخير نجر كله ناجور نيرو يزو سلسلة مرأي أنا هون يزخير نيرو سلسلة قويتها تايلو أب حدوش كدان تاي نابل عنت لو يسوع حبست على أمسكينو دماغ أوريسو نتوم لك أمزامرتو أزيد سجاي إيو إنكبل إلو هاومي تعمي زغير بز هاي الساعات ترى سب لو بزح سب خمي كخواني السجا عند من ناي كريستوس زبل سب نرى أي وانجرات هم هواريات جن كم زي لهم تسبسيهم السنة نرى أي وخبيبهم نهاللي نال على انجران نرى أيوه انكو بلعو إذا السقائي يخبلهم كلهم أي بلو نارا أي وانجرا مخانو مالتي مخنياتو أملاخ مخانو تقبيله مويهم قويتا مخانو تقبيله مويهم كل زقبرو نقر أمينه مويهم مخنياتو كاب معرف حدا جميرنا كساب معرف إسران شدشن نتوم هواريات الناس هلتنوم يمتيو أبو زلوم امنت نعبي يمتيو نافتنوم يمتيو سلازو ودياون كاريوم كله ازي انكويلو انجرا اوريسو متاسبيا ايولن وي كالا عينت قالات ايتتقمن انجرا العيلو انكو ازي سغا ايلو هيبوم يمنا كومون نتي صوا العيلو يبل نتي صوا العيلو ازي نحدقت حطيات نحدش كيدان زفسس دمي ايو بتلي حدش كيدان زي مصحف ديو حدش كيدان مالت مصحف يكون حدش كيدان مالت اتي بدمو استغبره كيدان يو نزل عالم دك سبات كدحنلو زغبوم كيدان يمبر مصحف يكون انت مصحف ني حدش كيدان مصحف كنبلو نخيلينا امبر اتي اب مصحف قدوس حدش كيدان يلا نبلو زلناس نت مصحف يكون انت حدش كيدان زلو تحدش كيدان زبالس دمي تدمو بعلون قويتا خمس مسكرو بعلون كم استناغور مالتي نحدش كيدان زفسس دمي يلو وي قالات ايكون تطقيما ابز بتمساسحلي مالتي ስለዚህ አማናዊ መخانو በስተፈላላይ መንገዲ በስተፈላላይ ጊዜ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ መስኪሩልኝ አብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 6 ቁጥር 51 ግን እቶም ሐዋርያት ከምታ አንተ ዝናገሩ ዝነበርኩ እቶም ህዝብ ይختلوا ነይሮም ስለዚህ በስጋው ድሌት ይختلوا ስለዝነበሩ ምንም አይነት ምርዳእ ስለዘይነበሮም ስጋይ ዝበልዕ ደመይ ሰተይና ዘላለም ህይወት ሎ ክብሎም ኮሎ ምክንያቱ አናራዶም ይመጽ ካብላ ዓለ ከተንቦ ትኽእል ይኹም ምዕራፍ 6 ዮሐንስ ወንጌል ስለ ቅዱስ ቁርባን ዝብል ካብላ ዓለ ናራዶም አቦታትኩም ኣብ ምድረ በዳ ሕብስትና በልዑ ደም ማይና ሰተዩ መጽያምዮም ጽዋና ሰተዩ መጽያምዮም ንሱ ግን ህይወት ኢኮኖሚን ንሱ ግን አይድሓኖምን ይብሎም ነይሩ ምክንያቱ ኣብ 40 ዓመት ሙሉ እስራኤላውያን ካብ ግብጽ ወጽዮም ካብ ባርነት ወጽዮም
ናብ ከነአን ክስካብ ዝኣትዩ እግዚአብሔር እዩ ዝቕልዎም እግዚአብሔር እዩ ዝህቦም ዘብልዖም ዘስትዮም ነይሩ ትህብስተ መና ካብ ሰማይ ዝወረደሎም ነበረ ትካብ ክውሕዝ ዝፈልጥቀሎም ዝነበረ ማይ ግን ከድሕኖም ኣይከኣልን መድሓኒት ክኾኖም ኣይከኣልን ስለዚ ናይ አብርሃም ደቂና ስለዝብሉ ናይ ሙሴ ደቂና ስለዝብሉ ቶም እስራኤላውቶም አይሁዳውያን ክርስቶስ እቲ ናይ ቦታቶም ነገር አምጪ ይዘረድኦም ዘሎ አቦታትኩም ምድረበዳ ብዙሕ ምግብ ብዙሕ ህብስተ በሊዖም እዮም እሱ ግን ህይወት አይኮኖምን ቅጽለ ቢሉት ርእስናታ እዩ ዝብል አነ ናይ ህይወት እንጀራ እየ ኢልዎም ማለት